Gjë e navanda në qeni urjet njës Bultana Kurdi e varë bashku dhe spiket asar nuqe. Kështi hezin Ameriki, Britani, Ferenci, hezin Almani që lëroj ava tevli operasyona mën bëgje dëbën, bu Türkiye dhe bëgje em hafkariye bëja pëgjera nakën. Hezin demokratik bi bahaneya parastina sivilan derbasî taxên min bice nabin û rizgarkirina sê gundan li gundewarê Bakur û kuştina mîrekî Daişê. Di trajediya girtina endamên Enekesê de esayîşên amûdî endamekî pedeke Sûriye binçav dikin û temenê alavên jiyanê li rojava daketin nîvî qîmet. Di roja 15-min da ji operasyona kontrolkirina Minbijê şervanên hêzên Sûriya Demokratîk sê gundên nû li derdora bajêr rêzgar kirin û ji ber tirsa li ser jiyana sivîlan hêzên demokratîk naxwazin derbasî taxên bajarê Minbijê bibin. Jêderekî leşgerî ji navçeyê diyar kiriye ku şervanên encûmena leşgerî ya Minbijê ku ew beşeke ji hêzên Sûriya Demokratîk duhdane êvarî û bi piştevaniya firokeyên hevpeymaniya navnetewî her sê gundên hedhud Qanat Al-Khira û Hemdûniyê yên dikevin rojhilat û başûriyê Minbijê da ji çekdarên rêxistina Daişê ya terûr rêzgar kirin. Wî jî derî da zanîn ku di encama şerê wê rêzgarkirinê da hejmareke nedîyar ji çekdarên rêxistina terûr kuştî û birîndar ketine. Jêderên rojnamevanî ji nava hêzên Sûriya Demokratîk ragihandin ku mîrekî rêxistina Daişê di çarçoveya pevçûnên li gel şervanên encûmena leşgerî ya Minbijê da hate kuştin. Heman jêderan diyar kirin ku mîrê kuştî bi navê Ebul Heycanî dihate nasîn û ew berpirsê dîwana El Hasbê bû. Di çarçoveya pevçûnên di navbera çekdarên rêxistinê û şervanên hêzên Sûriya Demokratîk di hundirê bajarê Minbijê da hate kuştin. Piştî şervanên Amerîkî, Brîtanî, Ferensî hate tekezkirin ku yekîneyeke leşgeriya Almanî jî gihîşte Rojavayê Kurdistanê û tevlî eniya şer li derdora Minbijê bû. Li gorî agahiyên ku ew yekîneya Almanî ji şervan, çek û alavên teknîkî yên leşgerî pêk tê. Şervanên Amerîkî, piştre yên Brîtanî, piştre yên Ferensî û niha şervanên Almanî tevî eniyên hêzên Sûriya Demokratîk li dijî Daişê li Sûriyê dibin. Jêderekî leşgerî Kurd ji ajansa Sputnik ya Rûsî re diyar kir ku doh roja sêşemê yekîneyeke leşgerî Almanî gihişte eniya Minbijê da piştevaniya şervanên Kurd û Erebdi şerê Daişê de bikin. Ajansa Sputnik li ser zarawî jêderê Kurd da zanîn ku yekîneya leşgerî ya Almanî ji grûpeke şervan û serbaz her wiha hin çek û alavên teknîkî gihiştine eniyên şer û dê tevî nêzî 500 serbaz û şervanên Amerîkî û yên Brîtanî û Ferensî bibin. Erkê wan şervan û serbazên Almanî ew e hevrêzkariya leşgerî di navbera eniyên şer yên dijî Daişê û hêzên hevpeymaniyê û firokeyên wê de ye. Û dive ku ew şervanên Almanî li gel hevalên xwe yên Ferensî, Brîtanî û Amerîkî her wiha şervanên Sûriya Demokratîk şerekî li nava kolanan li ser zemînê jî bikin bêgo te agahiyên din û werin zelal kirin. Ji aliyê xwe ve Wezareta Berevaniya Almanî û Artêşa wê te agahî an jî helwest derbarê vê yekê diyar nekirin û wiha li gel alîkariyên xwe yên mirovahî û pêşwazîkirina wan ji bi dehê hezaran ji penaberên Sûrî re niha Almanya êdîgava xwe derbarê piştgiriya gelê Sûrî mesir dike. Leyago balê dikişîne ew e gava Almanî di dema aloziya diplomasî ya di navbera Tirkiye û Almanya de hate bi taybet piştî ku Parlamana Almanî pênasîn bi jînosayda Osmanî der heqê Ermeniyan de kir û dê ev yek bibe sedema kurbûna têkiliyên her du welatan. Ji xwe beriya niha grûpeke ji 205 şervan û serbazên Amerîkî di rêya başûrê Kurdistanê re gihiştine Rojavayê Kurdistanê û li her du bajarên Kubanê û Rimêlanê bi cih bûne û dest bi avakirina bingeh û balafirxaneyên leşgerî kirin. Piştre berevaniya Ferensî û ya Brîtanî jî ragihandin ku jumareke serbaz û şervanên wan li bakurê Sûriyê piştgiriya hêzên Sûriya Demokratîk dijî Daişê dikin.
إن مجلسكم في هذه المرة ولأول مرة. لهلك دن وكجو بيرا تفشول باش هستوي بكذا رجيم سوريجي أخو جوت جو أو هبونا فرنسي وألماني لباكر سوريا قبول ناكن لهبونا تشكدارن أفغاني إيراني لبناني وعراقي وين باكستاني لسوريا لجل رجيم لبا أسد نخمة. حکومت ترکی دیسا هفکاریا لگل گروپین چکدار کوان وک تروریست به ناف دکه نپجران وک آماجایی که لسر یکینین پارستنا گل یپگه سرک وزیر ترکیه بن علی یلدرم ده پیوکه ده دو سشمه گود ده ترکیه هفکاریه بری خستنین ترور ین لسوری نکه تاوی که امریکا پشت گریه وان ری خستنان ده شره لدیجی دانشه ده دکه یلدرم مخابنی خواهد لباره پشتگیری واشنگتن جیکینین پاراستنا گل یپگه و هیزن سوریه دموکراتیک را آشکره کرد و آمجه کرد که اوجی لگل ریخستنین داعشه در لیسته یا ترور یا ترکی دانه و ترکیه تو هفکاریه لگل وان ناکه لسر در باسبونا هیزن سوریه دموکراتیک بروش آوای جمع فراته جدر اکیش هیزن سوریه دموکراتیک دیار کرد گوبریا سی هفتهان لحف کرنک دنابرا ترکی و پارتیا کارکرین کردستان پککی به سرکیشی امریکا جه بروش آوای جمع فراته لحف کرنه وی جدری دازانین گو دل حف کرنه دنابرا پککه و ترکیه ده هاتیا گو ده و پککه جه باجارین با کوری کردستان وکجا او دی ترکیش آلی خوبه لسر در باسبونا هیزین سوریا دموکراتیک با روش آوائی چمه فراتی بی دنگ با وی جدری گوت گو اول هف کرن در یا فرماندار فرمانداریا ناوندی یا امریکا لروج هلاتا ناوین جوزه فوتیل چه بو و هشت هر دو آلیل هف بکن دل هف کرن دهاتیه گو دو ترکیه ری بری پکک عبدالله اوجلان جه زندان امرالی درخه او ببن دور کدوین جاودریه ده دا گو دست با آستکنو جه دانستاندنن دنابرا ترکیه و پکک دوره کرن جه آل یکی دن و دو هن روشنامایان دیار کربون گو ترکیه لسر و گو هستن ری بری پکک عبدالله اوجلان با دور که دبین جاودریه ده ده که دا گو ده هیوین بیده ویش امرالی درخن و دا گو در فتح با گو اوجلان کاری به هفدیتنن با آلین فرمین انقرای رو بکه و لسر پیش کتنا هیزین سویا دموقراتیک همان جدری دازانین گو ترکیه لسر در باسبونا وان هیزان اره کر لی گو قبول ناکه گو شروان این یپگه و یپجه چمه فراته در باس بکن و هر روش آوای چمه فراته و دا دیار کرن گو ترکیه ناهله گو شروان این کرد تا 12 کلومتران نیزی سینوری ترکیه ببن وی جدری تکس کر گو بریا گو اپراسیون من بجه دست بی بکه جوینک دناو برا برپرسین ترکیه و فرماندارین هیزین سوریه دموکراتیک به سرکشی امریکا لبنگه انجلینگ لدار کت دا گو انقران ناسنامایا کسین گو دی درباسی روش آوای چمی فراته ببن ناس که او تف فرماندارین کرد دناو اپراسیون ده تنبون او دوی جوینه ده بکروان فیصل باوی لیل حاضر ببو ده داویه ده ویژه داری گوت گو امریکا ری دایه هیزن سوریا دموقراتیک دا گو نافچین روش آوائی چمه فراته به تواهی کنترول بکن و داشه جوان دوران جی درخن و ترکیه خوش دزانه گو به هزاران جی شروان کرد روش آوائی چمه فراته درباز کرنه و نکاره تد تشتی بکه و تد تشتی بدسته ترکیه نای جی بر او هیز به پیشتگریه امریکا و هفگرتنه نونه تویه بله تماشاوان هجوان بابت سیاسی و میدانی مگنگ شد کنه لگل شروفکار سیاسی جه کوبانی بریز ادریس نعسان میوان امن دریا تلفونی دا که ادریس تبخیراتی و بولتنه پشتی امریکا، پشتی بریتانیا، پشتی فرانسه هیرو المانی جی تولی هیزن روژاوه کردستان دبن و دشار اپراسیون من بجه دا آمده دبن به تخمین تا دا مروکار بیجه که روژاوه کردستان بویا وارکی لشگری جوه هیزن را جنباش بود از بود تماشاوان میجا به گمان او هیزن که بر پشتگیری هیزن انجمن لشکری من بجرد کن به شهر الهندر تیروره دا او تیواته یا که از گفت و مترسین که او تیروریست به سر جواتا نبنسوی تباهی چیتن پشتی او ایریشن همدم که هم دبینن به اوروپا دا و هر گلک دوران تینه کرن او بازم هیرو نه به خاکی کو هنگ شروان کارن راستی ترور تیک بزن و دمه که دریجا گلک دسکتیان لنبر وان دست خند فازن لکیلک وان او جی جگو پارستان جگو کنفای اوروپی جیل بر بشدار شهر لنبر ترور بزن او نه تیواته یا کو از هرین دونه هرین من لشکریه یعن آنجی هر یک فازه لبیده که
لگور دخوازی خواه آن لگور آرمانجی خواه کار بکه او تیواته یکو هیزه که کانه بو راستی مورال کی مروباهی تکرد که بداغا همو هیزانه بو او برای خوابدن به حرمه و دسکرتیان دی پشتگیری آبا دسکرتیان بکن جبو ما به گمان خلک روجاوی کردستان تواهی هر شرعی که لبرده کردن به ترکیشی انجمن لشکری آمون بجه او شرعی لایقه که همی مروباهی تشکیری اوی بکه جبر که پارستن نتنه یا خاصا رو جاوایه به گمان پارستن یا مروب جباکا نمتویی تقاییه بله که که ادریس دو تخمینه ده اپراسیون من بجه هیجای که هاو قاس هیز لروجاوی کردستان ای کن ببن جا آلمانیا ده جا امریکا ده کن ببن و تین لمن بجه جبو اپراسیون من بجه بشدار ببن چل من مجهه که هاو قاس هیز تبلی وی اپراسیونه ده بن؟ بگو من او گلت آرمان دیوه مسئله هنه یعنی یکی وقت ما دود او گلت این کتاش مستر دوکر از نتویت که تباهی و گلت یاران جی هولدان ایری که گلت باجاران و گلت دوران حاطی کرنه و یک جی ویاد یعنی جی از ریا که داعش دیر آلیکاریم تستخیز بس کنور ترکی را در من بجی را در باسه بک من بجی نوانده که استراتیجی که زبو خودکرنا ریل هم بر آلیکاریم داعش دیگو در باسونا چطایان جی آلی ترکی دیگو گاره کتن دیگو من در باسونا چطایان جیگو آلی دربا و اوروپا و جیگو ویدی خوادن ریل پیز داعش باره خودکرن هر دو آلیان داجی رزدارکرنا من بجی گاره کتن دیگو من تی واتایا کو خودکرنا باکور رفایج باکور حلبه و دورین بن کنترول داعش در سوریه کو جهب دو ورنه جدا کرن و بیگو من ورنه دور پیش کرن جوه جی و تیک چون داعش درزگار کرن آمون بجه و درزگار کرن زیده سر دورین لوی حریمه و تیک چون داعش وره دست کنن باشه لالیه که دنه انشروف کاری سیاسی بحث وی که دکن که هبون آلمانیا حاطیه پشتی که ناکوکی به ترکیه را کریه افتی واته که جقایش ترکیه را آلمانیا درباسی رو جعبه بویه؟ یعنی دور لري نامه در بسونه آلمانی اگر په هغې یعنی څنګه چې په حتی نه سر اصلین فیسبوک آن سر اصلین څنګه او نشاین چې د نړۍ مدیا څنګه سپانتل حتی به د نت تکزیه فرمی نه علي انجمنه د کریه بوم به دې نه دي علي آلمانیا یان چې د نړۍ څنګه یې فرمی نه هاتې بلکې کرن جوجي البتجن از حاجات هذه دي ب كاتشوايا كواليتيون النبنتوي يا الحمدات بيرور الشر دكيه وجبر كشيف كشيف ولا تجي فتزه كواليتيونرا بدرن جويجي حر ولا تجفا ولا كان بعد تشرنجي قارب اني قاري بكيه تشرنجي كان بشر الحمدات بيرور بكيه و او بشار بي شري بدنا بل شرف كار سياسي ج كوباني بريز ادريس نحسان جالكس باس و دمو بشتريته ده همان دما شر من بجه ده هاتا راگی هندن که دو دانه شوه چکدارین داعش ایریشی هین گندین کردان لروجرات باجروک راعی یل گندواری حلبه کرن و نیزی 15 جوان و کلپیرین کرد بنچاف کرن جیتر اکیش گندواری عفرین دازانین که گروپ که باش جنشترجین وان گندین کرد بر به حریم عفرین ورفیان لگوری همان جیدری که رخصنا ترور وکا تول هلدانا که جه پیشکتن هیزن کردی لمن بجه بری دانا سویلان هر وسا چارنویسا وان گرتیان تانها ندیاره. نونر روسیا لنتوان یک بوی ویتالی چورکین را گیهاندیه که این ولاتین که بشداری شهر سوری بونه ایدی به آوائی که آشگره پشتگریه دادن ترورستان لسوری. چورکین ده پیوینه که در لگل تلفزیون روسیا 24 را گیهان که این دولت جبو پیکانینا برجواندین خواه به آشکرهی پشتگری ریخصن تروریست لسوری دکن و آنی زمان که اگر پشتگری جده را نگهیجه ریخصن داعشه نه پیکانه که داعش در روش خواه نهادا بمایا هفدم شانده روسیا لنتوین یک بیرا گیهاند که دستوردان نوالات حریمی ده کریز سوری داهیشتیه که شهر سوری تا ویدمه دریج بکن درباره روش دانوستاندن لسوری نونری هردم یه روسیه یه لانجومن اولکاریه ویتالی چورکین جاره کدنه شانده یه نتوین یک بوی بو سوریا استیوان دیه مستوره توان بار کر و گوتیه که او به ترس دا دانوستاندن نل داره که
چورکین دیار کریه کل گوری دی مستورا آلین که ده دانوستاندن این سوری ده جه دگرن نه آمدنه و او یک بویر سدمه که جه دمک دریج و دانوستاندن راوستن. لی چورکین دازانین که والاتی وی او یک رد کرو گوتیه که رژیم و آلین رکبری سوری به طیبت گروپا ریاده آمدنه. لی بروکسل پیشتی جیوینا نوبرا دستای هوریزی یا رکبری هندر و اتلاف سوری هر دو آلیان لسر یک ریزی و چارسری سیاسی لسوری لحف کرن. جیوینا هر دو آلیان به سروکتی انس عبدا سروک اتلاف و هوریزکار گشتی یا دستای هوریزکاری حسن عبدالعظیم لدارکت به سرکیشه یکتی اوروپی لبروکسل بو که تیدا هر دو آلیان رکبری لسر یک ریزی هلوست سوری هر اوسا هر دو آلیان لسر چهار سری سیاسی لباری کریز سوری لحف کرن. تیزانین که اوه جارا یکمین نونرین هر دو رکبری در و هندر نیزی هف دیتن. درباره روش میدانی لسوری لباکوری گندواری حمایه هیزن ارتشن آزاد ایری شکیلش گرن رژیمه بسر باجروک کفر نبوده و برسفدان. جیدرین خوجهی جه حمایه دانزانین که ده هیما تو باران فروکین رژیمه ایرو دان سبهه. لشگرن رژیمه هولین که درباسی باجروک کفر نبوده ببن. لی هیزن ارتشن آزاد به تندی برسفواندان و ایری شکیوان تک برین. هر وصا ده هیاما وان پف چنان ده فروکین رژیمه گندن سکری و قصر ین بسر رجلاتی گندواری همه ایوا به هجمارک ایریشان آرماش کرن. ده انجام ده هجمارک ولاتی ین سویل بون قربانی. الله اکبر. یا رب. لالی کی دنوا لباکوری گندواری درعی حتی راگی هندن که هجمارک ولاتی ین سویل ده انجام توباران فروکین که رژیمه ده بون قربانی. توره یا درعا یا راگیهاندنه دازانین که ده دمجمیرین سبه ده فروکین ریژیمه تاخین باجار الحارا به هجمارک موشکین گرماهی ارماش کرن و جبرویه که چار سیویلان جیان خواج دستان و هجمارک سیویلین دنجی بریندار کتن. لالیه که دنه لانین باجاروک کفر ناسیج و ده بردوامیه تو باران فروکین ریژیمه ده حتا راگیهاندن که شر و پفجینین تند دنه برا ارتش آزاد ده و لشکرن ریژیمه ده قومیه. در انجام در هجمار کشتی و بریندار جهر دو آلیان و کتن. ده هیاما ایریش و توباران افروکه این رژیم لدجی سویل گندوار شامی ده. هیزن ارتش آزاد لگلکانیان لهمبر لشکر این رژیم بپیش وده چنه. لرجهلت گندوار شامی هیز افیلق رحمانی بسر ارتش آزاد و راگهانده. که ده هیاما 24 دمجمیر بوریده. هیزن و باجار ملاحی باغچه ملیحا فابریکه کارتون و ریا سرکه یا جرش ملیحا پشتی شهر و پفچون انتون بلشکرین رژیم را کنترول کرن. هر اوسا فیلق رحمان دا زانینه که دا انجام و اپریسون دا بیتری بیس لشکرین رژیم دا نوان دا اف سرک پلا بلند هبو هاتن کشتن و به دهان تانکو جبلخانه انوان جی هاتن تک شکاندن. لنافچه غوطا رجلت جی ارتش الاسلام را گهانده کلانی حوشفارا بیتری پازلش کرن رژیم ده انجام شر ده هاتن کشتن و ده زنین کتانها اپریسیون نوی لانی ان رجوهای گندوار شامه هیم بردوامن. ده همان دمه ده لرجوهای گندوار شامه جی جی درن لشکری ان ارتش آزاد دان زنینه کلانی این باجار داره یا هجمار اکتانک و اوتومبیل انشیل که این رژیم ده هیاما پفچونان ده هاتن تقاندن. لیوه این ارتش آزاتی این لباجار داره یا راگهاندن. کجبر پیشکتن انوان لهمبر لشکر رژیم ده هر دو روژین بوریده. فروکه این رژیم ده هیاما 24 دمجمیر بوریده تاخین داره یا به بیتری 35 برمیل انتقینه را آرمانج کرن. او ده انجام ده هجمار کولاتی انسویل بونه قربانیه. لباجار زبدان جی هنچالکوان راگهاندن کلشکرین رژیم تاخین باجر به توپ و چکنگران آرمانج کرن و لور جی هنسویلان جیان خوشدستان و هجمارک سویل اندن جی بریندار بون. جی آلی اکیدن و لباشور گندوار حلب لیوائن ارتش الفتح یا بسر ارتش آزاد به ده اپریسیون که ده بشین باشور و روجاوه یعنی باجارو که خلصای استراتیجی کنترل کرن و هجمارک ریبندن رژیم لدر دورا باجاروک تقاندن. نوچگهان اورینت نیوز دیار کرده کوتانها اپریسون ان ارتش الفتح لدجی لشکر و ملیشه این رژیم لعنی ان باجاروک خلصا دو منه و نشانوان اوه که باجاروک به تمامی کنترل بکنه.
ده هیام آوان پفچونان ده هنجه درین خوجهی را گهاندن که فروکه این روسی و این رژیم گنده زیتانی کودکوه رو جوای با جاروک خلصا ده به دجواری تو باران کرن ده انجام ده زیان انجانی و مادی مزنگی هانه سویلان دهل باجار عمود هزن سایشان اندامه که پارتی دموکراتی کردستانی لسوریا پده کسه بنچاف کرن و برن جهه کین ناس. نونرتیا انجمنا نشتمانی یا کردی لأوروپا دریا داخویانیه که دازانین که هزن سایش ایریشی مال اندامه که پده که سوریا صلاح محمد سعید یونس کرن و برن جهه کین ناس. داخویانی انا کسه به شیوه که توج رخنه لسیاست پیدا کر که تیدا وها هاتیه. میلیشین پیدا و پشتی صد روزی جگرتنا عبدالرحمن آپو و پشت را لاوی وی بولشگری نچار هین دشبنیا آن بنچاف کرن جوانان چالکوان سیاسی بنچاف دکه و بانگ لعالی نابنتوی دکن که دار لهمبری سیاست پیدا یین چوت راوستن انا کس داخوینی خدا تکس کر که چج دستی وان وره دلی دیجی پیدا راوسته دا همی گرتی سیاسی ورن بردان تا که پیدا در جدکتاتوری خواه برده. پشتی که دریه سیمال که حتا وکرن آلاوین جیان درباسی روجاوی کردستانی بون ایدی تمنی هر تشتکی ارزان دبه و به نوالاتیان دوه هیوا پیروز دا درد کت. پشتی گودری سیمال که ید نابرا باشور و روژاوای کردستان ده هاته وکرن و آلا ونجیان در باسی روژاوای کردستان بون ده ده روژین بوری ده و ده بازار روژاوای کردستان ده تمن آلا ونجیان و آلا ون سرکه پرکیم بونه و ایدی به نوالاتیان ده هیوا رمضان پیروز ده هنکی درکتیه ولگوری هن چالاگوانان جهن باجارن روش آوای کردستانش اورینت نیوز را دیار کرن گو تمنی هر تشتی دا کتیا او دانزانین گو تمنی بطاطا جه 400 لیرین سوری دا کتیا 150 لیرین سوری او تمنی کیس شکر جه 5000 لیرین سوری دا کتا 12000 لیری او تمنی کیلوه برنج جه 550 لیرین سوری دا کتا 150 لیرین سوری همان چالاگوانان دوماندن گو جبلی وان آلاوان تمنی همو آلاوین جیانه ین دنجی دا کتنه هر وحا تمنی آلاوین آوا کرنی جی حادیه داخرسن هجای گوتنه گو دریه سیمال که در دوره چار حیوان هاتبو گرتن او د حشته وی حیوه دا او د بریارکه زی حکومت حریم کردستانی دریوه بو لی بمرجا گو باجین جمرکی لسر وان آلاوان گو دی درباسی روژاوای کردستانی ببن نین کرن دا گو تمنی آلاوان لسر ولاتیان جی نین بوها کرن ده وی حیوه پیروز دا ولاتی حوجه داری بریارکه و سابون دا گو کاری بن روژیا خوا و کسالین بوری درباس بکن باندورا وکرن دریا سیمال که هر وسا ارزانبونه آلاوین جیانی لروجاوه کردستان اما گنگشه بکنه لگل سروکه و بردف که انجومن خوجهی انکس لقامش لو بریز شمدین نبی میوان منه که شمدین تو بخیراتی و بولتنی حتی چرا دایه وکرن دریا سیمال که کار با آلیکار بکل سر جیان اولاتیان گلو و تنی دریا سیمال که دوار آلاوین جیانی ده خبات بکه آنجه هنوار سیاسی ده جوه آلیکاری روجاوه بکه دسپیک ریز و سلاف که عبدو و سلاف طیبتیش با گوتن کردیا اورینت نیوز در یه سینور هم تفده دزانن و بویا ج اریکاری ایره و ج مواد غازی خوارن ایره و ج مواد حاجات ایرو جانه را ای مروفا و جی که راسی جیش انازی ایر جمعه و سپاسی گرب جبو جناب سروک حرم کردستان پیروز یک مسعود برزانی اف و رمضان های پیروز براسته هشت گو حموتش ترزان ببه وک شکره چای جه هزار و دو صد ورقی و هزار و صد و پنجی ورقی داکتا سی صد و پنجی و چار صدی موز جه ده هزار و دو صد ورقی ایرو داکتا پین صدی مواد فیکی بشکلک عام گلکی زحبویا و داکتا یا او سره های بلند لودری کسن هنه دخوازن گو تحکمی به سوکه بکن افناجی که تی خوستن جه بان پارتین سیاسی و هر دون پارتین سرکا یانجی که هر دون جهات سیاسی تب دموان کسی گو لجنک سر بخوا لجنک رقابه و تبتیش سر بخوا چه بکن و مراقبتی سوکه بکن جبر گو فساد براستی
د سوکې د هاي او فساد هانه کې د هلي ګو ملت هنه عاجز ګون باندې چه به بي راسته مواد ځانونه او متوفرن او سینور فکریا او مګوتی سپاسیک جبو سروکی حرم له ته خودن دیسا ګوهای اک رقاب او تفتیش چه به مراقبه و اسعار ها به کنش برګم خویا کیسه شکر جاری ما کوردستان ته قامشلو 5 کیلو 16000 حتا دغه قامشلو ته فروتن 350 حتا 400 او اتش کی ګر کی باشا اتش کی ګر کی چانازیه جم خرکی یاد دواش بو مسائل سیاسی بره مګوتیه دسته پراتیه دریجا او مګلک اتفاقیات سیاسی به پای دیره یا جکه به تفده میره کرنه لی مخابن او هین نوی استنگایی ها او جه اتفاقیات ها باز داده مشکله قتلینا او تمجی که دسته انجومان دریجا که بگره اتفاقیات هو که یا جه اتفاقی کنو دبسا حریم کردستانی ده دیسا دبسا همه پارتیان کردستانی ده لی از گوران شناف دردخن جبرگو گوران ده پارتی کردیت نرین امن دا پارتیک ایرانیه دوید ریده از دخوازم بختا که اضافه بکن یعنی مشکله قطنی نه وقتا گو اتفاقیک عسکری جی چه به ایرو بر یا اتفاقیک سیاسی اتفاقی عسکری بهتر ام حاجت ایروش برگو بر ام تفده دزانین گو قوات دنیای تفده یعنی آلمان دی سوریای دا کاردکن فرانسی کاردکن بریتانی کاردکن امریکی کاردکن روس کاردکن سعودیه کارت که بریاج داد خواه قطر کارت که ایران بریا میشیات حلط الله و نظامی و کارت باشه که که شمدین از تلوه داری ببرم از کرامات دام که هاو قاس هیزن جیهانی لروجاوه کردستان کارت کن و هاو قاس جی چنو وحاتنی آلی ناونتوی لروجاوه کردستان هنه چما هاو قاس آلی ناونتوی گوه ددن پیدا یه پگه چما انا کسی تنه لدوری و تفگره مایه لدوری و گوهرتن سیاسی مایه خو مشکله مې چې د براستې د ورته یا پکې قوتک عسکري کوردیه یا پکې نه او هیزه هاي ګو ام کاربنی رو د بابج نه یا پکې قوتک علمانیه قوتک میرن وک هاتیه خو یا کرن جیان را کور تم خود یه راستیه نه از نب سیاستا پیه دیرم و پیه دی سیاستا چلت حقی مدد که براستی لی یه پکی قواتک عسکریه کردیه یعنی بلی. هر جماله که کردیه که یه پکی های و یکی پشمرگه های چو مشکله گفت پشمرگه ها در بس ببین دناف هفت کارکی پیروز بکن کارکی سربلندایی بکن ده کردستان از سوری ده بلی. مشکله ما نه و مشکله چه ما افزه هریکاریه پکت کن نه هریکاریه پکت کن جمع جه سربلندایی لی ام دخوازن اب پشمرگی هاشی که در بس ببن اب پشمرگی ها زاروی قامش دونه زاروی عفرین نه زاروی کوبانه نه زاروی همو باجار کردستان ده هر کس که هری خبات خو بکه تشتن گوجه خوستن بکه خوستن گوهی رو اب پشمرگی در بس ببن براستی و قواه پکه جسادی شست بوی عرب یعنی دکوه جه ترسیه در جمعه باش زانن به چهل عرده چهل به چهل عرده بله از گلک سپاسی ها تد کم بریز شمدی نبی بردف که انجمن خوجهی انا کسا جقامش لو گلک سپاس لی رجلاتی کردستان شرد نوبر شروان این پارتی جیان آزادی کردستان پی جاک و چکدار این پاسدار این رژیم ایران ده قومین لگوری آگاهیان بهترا پفجنان لباجار سردشت یه رجلاتی کردستانی بون هر وسط ده انجام ویشتری ده پین شروار این کرد جیان خوش دستاندن لحمبری ویه که دو چکدار و اندزیار که ایرانی جی هاتن کشتن دی چارچوه شهر و پفچونین دی نوبر هیزن پازدارین ایرانی و شروانین پارتیا جیان آزادیا کردستانی پیجاک ده لی دوره سردشت لی روژلاتی کردستانی دو اندامین ایرانی هاتن کشتن لی گل اندزیارکی و پین شروانین پیجاک جیان خوش دزدان. لی گوری داخویانی پازدارین ایرانی گو دو اندامین وی هاتن کشتن تاوی اندزیارکی وان گو لگل وان کارده کر و پین شروان جی پیجاک جیان خوش دزدان دماغو پفچونین تند دنافبرا هر دو آلیان ده لنافچه سردشت رودابون همان دا خویانی آماجه کر گو هزین پازدارین ایرانی به جه شروان پاجاک آگاهدار بون و بری دانور پشتر پفچون دنافبرا وان دا قومین و پین شروانین پیجاک جیان خوش دزدان و هجمارک جی بریندار کتن. هجای گوتنه یه گو پیجاک گریدای پارتیا کارکرین کردستان پککه یه و دو سالا ده هزار و یازدان ده آگر بستک لگل هیزین ایرانی امزکر و لگوری ویره کفتن شرحات بو راوستاندن.
ده همان دمه ده هات دیار کرن گو پرچون اندمکی ده نافبرا چکدارن رگبریا هرما بلوشستان و میلیشین ایرانی لباشوری رجلات ایران رودان و ده انجام وی شریده لگوری آگاهیان هجماره که کشتی و بریندار جهر دو آلیان کتن و تا آمده کرن ویرا پور شر و پرچون جی هیچ بردوان بون چشته مایی جو بولتان همه دوباره کرن سر نوچه؟ پشتی هیزن امریکی، بریتانی و فرانسی، هیزن آلمانی جل رجوعای کردستان تبلی من بجه، اپراتیون من بجه دبن. و ترکیه دبیجه ام هفکاریه بیا تگرنا کرد. هیزن دموکراتیک به بهانه یا پاراستن سیویلان در باسی تاخن من بجه نابن و رزگار کرنا سه گندان لگندواری باکور و کشتن امریکی داعشه. ده تراجیدیا گرتنا اندام نه نکسه دا سیشن عمودی اندامه کی پده که سوریه بنچاف دکن و تمنی آلا ویجیانه لروج آبای کردستان دا کتن نیوی قیمت به وی آوائی هم گشتن داویا بولتانا ایرو دم باش